من شہزاد عبید شمارا یک رندے پدا وش اتک کناں۔ دسمبریں ہشکیں تاک کپگ آیاں۔ ہما کہ مبارک قاضی ءَ بیان کتگ وتی شعر ءِ توکا ہما موسم ایں۔ مروچی ای موسم ءَ مئے گوما ہمراہداری کنگا ایں مظہر گچکی۔ مظہر ترا وش اتک کنیں۔ منتوار شہزاد جان۔ مظہر یونیورسٹی آف تربت ءِ انگلش لٹریچر ڈیپارٹمنٹ ءِ لیکچرار ایں۔ و مظہر ءَ یونیورسٹی آف بلوچستان ءَ ماسٹرز کتا و یو کے ءَ چہ وتی ایم فل کتا۔ مظہر درستیں ساری ما یک گپے جناں کہ جی شہزاد جان۔ شما تربت یونیورسٹی ءَ وانگا ئے، بلے یک گپے بہ من کہ بلوچستان یونیورسٹی ءِ موسم شمئے گا چہ وشتریں۔ موسم و بالکل وشتریں، بلے مئے کرا مردم ڈولدار تریں منی ہیالا۔ آؤ، مظہر ترا شروع کنیں کہ تئی ہیالا لبزانک چی و ما پرچا لبزانک وانیں؟ اچھا شہزاد جان، لبزانک چی اے، اے قصہ، اے سوال کہ یک لبزانکی اسٹوڈنٹے و نودربرے ءِ واسطہ سکیں کوہنیں قصہ اے اور سکیں کوہنیں سوالے کہ استیں۔ بازیں دنیا ءِ کریٹکساں یا نگدکاراں بازیں وہدا، بازیں سنچریزانی توکا کہ استیں، مختلف ٹائم ءَ مختلف رائٹرزاں، مختلف بکسانی توکا لبزانک ءِ مختلف ڈیفینیشن داتا۔ لبزانک منی جند ءِ خیال ءَ ایش کہ ڈیفینیشن ءَ روگ ءَ ابید کہ من یک لبزانک ءِ نودربرے آں اور لبزانک ءِ وت وانینگا ہم، وانگا ہم، ونتا ہم۔ منی ہیال ءَ لبزانک زند ایں۔ لبزانک یک انچیں چیزے کہ آ پورئیں انسان ءِ زند ءَ بیان کن کہ آئی ءِ توکا چہ گریب بہ بی شر، یا کہ استیں امیر بہ بی شر، یا کہ استیں یک مردمے یورپ ءَ نشتہ شر، یا کہ یک مردمے بلوچستان ءِ یک دشت وڑیں یا کڈان وڑیں جاگہے ءَ نشتہ شر، یا کہ یک مردمے آئی ءِ کہ استیں عمر 14 سال شر، یا یک مردمے کہ آئی ءِ عمر 80 یا 60 سال شر۔ تو منی خیال ءَ میتھیو آرنالڈ ءِ ڈیفینیشن کہ استیں کہ لبزانک زند ءِ آدینک ایں، آ منی خیال ءَ سک جوانیں ڈیفینیشنے اور سک وشیں ڈیفینیشنے کہ لبزانک ءِ توکا زندگی ءِ ہرچ چہر و شبین، ہرچ تک و پناد، چاہے آ ہرچ شکل ءَ بہ بی، چاہے آ گریبی ءِ شکل ءَ بہ بی شر، یا کہ استیں آ لندن ءِ گلیانی توکا بہ بی شر، یا کہ استیں بلوچستان ءِ دمگ بہ بن شر، یا کہ استیں افغانستان ءِ دگہ ڈولیں جاگہ بہ بی۔ صحیح، ما ادا چتر کمی کٹ کناں۔ تو ہمیں لبزانک ءِ دو لیکہ ایں، تو شا صحیح ہے کہ لبزانک پہ زند و لبزانک پہ لبزانک۔ مطلب تو ای دومگے منوک ئے کہ زند ءِ تہا لبزانک ءِ بلائیں رولے۔ کتارسز والا۔ ما کتارسز والا ءِ سکیں بلائیں منوک آں۔ اور منی کہ استیں لبزانک ءِ کیریئر کہ استیں شروع بوتا چہ بلوچستان یونیورسٹی ءَ وہدے۔ ما وہدے کہ وتی فائنل ایئر ءَ اتاں، ما ارسٹوٹل ءِ تھیوری آف پوئٹکس کہ آئی ءَ داتگ اتاں، کتارسز ءِ تھیوری، ما آئی ءَ چہ سک باز انفلوئنس بوتگاں، یا امیٹیشن ءِ تھیوری بوتا، آ چہ سک باز ما انسپائر بوتگاں۔ اور منی ہیال ءَ لبزانک پہ زند بہتریں کہ پرچہ آئی ءِ توکا زندگی ما۔ مظہر، ما انچو چاریں کہ بلوچی لبزانک ءِ راجدپتریں، انچو شر نہ گیشتا و انچو گوشگا کوہنیں مئے نبشتہ رہبند انوگا اتکا و نبشتہی رنگا ہم انوگا اتکا، بگندے سک کوہنیں بلے رہبند انو اتکا و مئے کرا کم استیں۔ انگریزانی راجدپتر چونی و کجام پروسیساں چہ گوستا مروچی ای رنگا سر بوتا؟ اچھا شہزاد جان، اولی سرا خیر ما کایاں بلوچی راجدپتر ءِ نیمگا۔ خیر ما بلوچی راجدپتر ءِ بابت ءَ ہچو باز سرپدی نہ داراں، بلے ہمیچو کہ ما داراں ہمائیگی مطابق گپ کناں، منا فائل کنے اگہ گپے چیزی بی بلوچی راجدپتر ءِ بابت ءَ۔ اچھا، بلوچی راجدپتر ءِ بابت ءَ مئے کرا اصلا لبزانک ءِ توکا کریئیٹو ورک ءَ چہ گیشتر منی ہیال ءَ ریسرچ ورک گیشتر اہمیت داری۔ اور مئے کہ استیں ہرچی شاعر بوتگاں یا کہ استیں گیدی قصہ نبشتہ کنوک بوتگاں یا مرچیگی زمان افسانہ نگار استاں یا ناولسٹ استاں، ایشانی زند بہ بی، ایشانی ازم بہ بی یا ایشانی بایوگرافیز بہ باں، ایشانی سرا پٹ و پولکاری منی ہیال ءَ نہ بوگ ءِ برابر ایں۔ اچھا، اگاں ما دنیا ءِ باقی لبزانکاں بچاریں، رشین بہ بی یا شر انگلش بہ بی شر، آ مردماں وتی مردمانی سرا کار کتا۔ آ مردماں وتی مردمانی بایوگرافی جوڑ کتگاں کہ مرچی ترا، مطلب، ہر جاگہ انٹرنیٹ بہ بی شر یا کہ استیں لائبریری بہ بی شر، ترا اودا دست کپنت۔ آ مردماں کہ استیں وتی نگدکارانی ہما کہ نگد بوتگاں، آہانا پریزرو داشتا، میوزیمزانی توکا ایر کتا۔ حتی تک کہ من یا اودا کہ انگلینڈ ءَ اتاں، من شتگ اتاں، اودا منا شیکسپیئر ءِ، اودا میوزیم است، لندن میوزیم، اودا لندن سٹی ءِ توکا ایں، اودا شیکسپیئر ءِ دست ءِ لکھتگیں ہما کہ ڈرامہ آئی استاں، آ ایراں۔ پریزرو کتگاں۔ پریزرو کتگاں۔ آئی ءَ اود ما شتگ اتاں کہ ہما دورا کہ کاغذ ءِ کنسپٹ نہ بوتا، ہما دورا کہ چاؤسر ءَ لکھتا، جوفری چاؤسر کہ ما آئی ءَ را انگلش لٹریچر ءِ پت گوشاں، آئی ءِ لکھتگیں نبشتہ کہ آئی ءَ گوک ءِ پوست ءِ سرا لکھتا نبشتہ کتا بوتگاں، آ ہم پریزرو ایراں۔ بلے مرچی اگاں من تو بلوچی وتی لبزانک ءَ بچاریں، منی و تئی کرا اگاں ملا فاضل کہ مئے سکیں کوہنیں شاعرے، یا کہ استیں اشرف درا بوتا، یا کہ استیں دگہ کوہنیں پولکار، شاعر اور نبشتہ کار بوتگاں، آہانی مئے کرا چیز منی ہیال ءَ آ رنگ ءَ نیستاں۔ حتیٰ تک کہ مئے ریسنٹیں شاعر کہ انو گوستگاں، سید ظہور شاہ ہاشمی ءِ مثال ءَ ما بزوریں کہ سید ظہور شاہ ہاشمی ہرچی کتاب وت لکھتا، آ مئے کرا استاں۔ بلے من سرپد نہ باں کہ منی دیم ءَ منی ہیال ءَ اے وڑیں قصہ اے، اے وڑیں گپے، اے وڑیں آرٹیکلے نہ گوستہ کہ کسے ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ سرا کار کتا یا کہ استیں عطا شاد ءِ سرا بلکیں لہتے مردم ءَ کار کتا، بلے آ ہم آئی ءِ منی ہیال ءَ اردو لبزانک ءِ بابت ءَ بوتا۔ نوں مستریں سوال ادا پیداک بی کہ لبزانک ءَ تو پریزرو چون دارے وتی؟ لبزانک ءَ چون تو وتی چنے یک جاگہ کنے نا؟ اگاں من گوشاں کہ انگلش لٹریچر ءِ چاؤسر ءِ کہ استیں آ ہما میڈیول پیریڈ یا 12می یا 13می صدی ءَ مرداں کہ کار کتا، آ کار مرچی منا ہما صورت ءَ گندگ ءَ کہ as a English literature student, آئی ءِ وجہ چی ایں؟ آئی ءِ وجہ ایش ایں کہ آئی ءِ مردماں آئی ءَ را پریزرو ایر کتا۔ چہ چاؤسر ءِ جندا و ایر نہ کتا۔ ہاں۔ آئی ءَ چہ کہ اتکگیں مردم ہما ایر کتا۔ صحیح، پٹ ءُ پولکاری ءِ گپاں ایں، گڑا کائیں تئی ریسرچ ءِ بابت ءَ، تو چی ءِ بابت ءَ ریسرچ کتا اودا؟ من ریسرچ کتا چونیا گوتھک لٹریچر ءِ سرا، کہ انسان ءِ دل ءِ توکا ترس، مطلب سپر نیچرل ایلیمنٹس آنی ترس کہ استیں، چون چی ءِ واسطہ استیں و چون مان کنگ بوتا۔ اور یک خیر بہرے منی لبزانک ءِ گوتھک لٹریچر ءِ سرا ایں اور دومی بہر منی کہ استیں کہ 20تھ سینچری ءِ بندات ءَ گوں مختلف ٹیکنالوجیز بوتگاں یا کہ استیں، انسان ءَ کہ دیمروی شروع کتا ٹیکنیکل فیلڈ ءَ، سائنٹیفک انوینشنز کہ اتکگاں، آئی ءِ تھرو ءَ انسان ءِ ذہن ءِ توکا تضاد چون بوتا، یک گپے، اور دومی سائنس ءَ چون کار کتا انسان ءِ زندگی ءِ واسطہ، اور سائنس ءِ رول چی بوتا کہ استیں آ ہما گوتھک ءِ توکا سائنس ءِ رول ہم چی بوتا۔ ایشی ءِ واسطہ ما دو کہ استیں آئرش رائٹرز ہستاں، سکیں مشہوریں رائٹرز ہیں کہ آ وتی کریکٹرز چہ زانگ باں۔ یکے استیں بلکہ شما اشکتا ڈریکولا کہ اولی انگلش لٹریچر بہ بی یا کہ استیں سجیں دنیا ءِ توکا موسٹ فلم کریکٹر کہ استیں ڈریکولا ایں لٹریچر ءِ بابتا۔ بریم اسٹوکر آئی ءِ رائٹر ایں کہ آئی ءَ جوڑ کتا ہما کریکٹر۔ اور دومی مئے کرا ڈیٹیکٹیو فکشن ءِ واسطہ دگہ مردے سک مشہوریں شیرلاک ہومز کہ آئی ءِ ڈیٹیکٹیو فکشن بلکہ شما سک باز دیستگاں، آنی موویز ہم اویلیبل ہیں۔ آ دومی کریکٹر ایں کہ آ موسٹلی فلمڈ بوتا، آئی ءِ رائٹر ایں سر آرتھر کینل ڈوائل۔ ایشی ءِ دو ناول ایں، یکے ناول استیں The Lady of the Shroud، بریم اسٹوکر ءِ گیں، اور یک ناول استیں سر آرتھر کینل ڈوائل ءِ کہ آئی ءَ گوشاں The Hound of the Baskervilles۔ من ایشانی توکا یک کنیکشنے پٹتا کہ سائنس چو یوٹیلائز بوتا مردمانی ایز اے گوتھک واسطہ اور مردمانی ترسینگ ءِ ہاترا۔ چہ انسان دور قدیم ءَ چہ، خیر ما شما انسان دور قدیم ءَ چہ یک انچیں مردمے کہ آئی ءَ را سپر نیچرل ایلیمنٹس آنی ترس بوتا۔ یک وہدے انسان کہ وہدے اسٹون ایج ءَ زندگ بوتا، آئی ءَ را درچک و دارانی توکا خدا گندگ اتکا، یا کہ استیں آئی ءَ را من سپر نیچرل فورسز گندگ اتکا کہ آئی ءَ سمجھتا کہ منا چہ منی بینگ یا منی ہستی ءَ چہ آ مسترا۔ یک وہدے بوتا کہ انسان ءَ را کہ استیں روچا چہ ہم ترستا، آئی ءَ وتی ہم، مطلب آتش پرستی ہم کتا، آسا چہ آئی ءَ را ترستا۔ مطلب انچیں فورسز کہ آئی ءَ چہ دست آنا پر انسان ءَ را، انسان ءَ چہ آئی ءَ را دست پر، آ فورسز آنا ایشی ءَ سجدہ کتا یا کہ استے منتا۔ نو ما بہ باں بلوچی لٹریچر بہ بی شر یا کہ استیں ہرچ نیشنے بہ بی شر، ہرچ نیشنے لٹریچر بہ بی شر، آہانا ریلیجیسلی یا سپر نیچرلی لہتیں انچیں چیز استاں، لہتیں انچیں فورسز استیں کہ آ مننتے۔ جیسا کہ ما کسان بوتگاں، مئے ماتاں مئے کرا جنانی قصہ جتگاں، دیہانی قصہ جتگاں، پریانی قصہ جتگاں، یا کہ استیں آہانی لہتے وتی شرک و پال بوتگاں۔ ہمے شرک و پالانی بابت ءَ کہ من یک ہمچینے کتا کہ شرک و پال ءِ امپورٹنس انسان ءِ زندگی ءَ چی ایں؟ اور سائنس کہ اتکا یا حالانکہ سائنس ءِ آہگا گوں اے شرک و پال ختم بوتگاں یا کہ استیں سائنس ءَ اے شرک و پالانا مدد داتا۔ ما گوشتا مئے کرا اے شرک و پال استا، انگریزانی کرا ہم استیں۔ انگریزانی اگاں شہزاد جان، انسان کہ استیں، ما گوشاں کہ انسان ءِ سیولائزیشن مختلف جاگہ چہ پیداکیں۔ بیسیکلی انونی سیولائزیشن ءِ کہ ما گپا کنیں، ما گوشاں کہ ایجپٹ درسیں انسانانی سیولائزیشن ءِ مطلب بلائیں آئی ءَ را امپورٹنس استیں۔ ما وہدے کہ گپ کنیں انگلش سیولائزیشن ءِ، سو انگلش سیولائزیشن انچیں چیزے کہ انگلش سیولائزیشن ہما پیس آف the land ءَ چہ نیتکا، یکیں ہما جاگہ ءَ چہ۔ آئی ءِ توکا مختلف رولرز اتکگاں، مختلف جاگہ اتکگاں۔ انگریزانی کرا شرک و فال مارا چہ ہم گیشتر۔ اچھا۔ تو ایگزامپل بدے چونی مطلب آئین کرا بیتگاں تو؟ مثال، من یک ایگزامپل دیاں، کسانیں ایگزامپل، پریانی قصہ آنی۔ جیسا کہ ما ہمے وڑ گوشاں کہ مئے ماتاں، ما کسان بوتگاں، ما آخر چہ کلگاں چہ تعلق داشتہ کہ اود کور ہم بوتہ، کوہ ہم بوتہ، اور مطلب شیپ ہم بوتہ، جنگل ہم بوتہ۔ مارا ہمے ایگزامپل داتا کہ بھی نیم روچ ءِ وہدا ترا اسپیشلی کہ استیں نہ ہی آپ ءِ سرا روگی، و نہ ہی کہ استیں بلاہیں ہما کونر کہ کونے کونے بوتگاں، آنی چیرا مروئے کہ ادا پری کہ استیں شمارا جن کہ استیں براں۔ نو ای example, same to same example, ہمے پریانی، فیری ٹیلز کہ میں انگلش ءَ گوشاں، نے فیری ٹیلز ہاں۔ آئرلینڈ ءِ توکا اے وڑیں ایگزامپل مارا سک باز گندگ ءَ کہ آئرلینڈ ءِ توکا ہم پریانا سک منتا۔ اسپیشلی آہاں کہ دو ٹائم منائنا یورپین، بلکہ شما اشکتا یک وہدے ہالووین کہ گوشنتی، اسپیشلی نومبر ءَ منائنگ بی۔ آ ہالووین دگہ ہچ نہیں۔ ہالووین آہانی ہما گوتھک کنسپٹ ہے کہ جوانیں مردین بی بی شر یا جوانیں جنین، اسپیشلی اوشا نومبر ءِ 2 تاریخ ءَ بگر تا نومبر ءِ 15 تاریخ ءَ، اے ٹائم ءَ ہما کہ مردم قبر ءَ یا پری استاں، اے وتی لوگاں چہ درکاں ڈنا کاں۔ نو اگا نوجوانیں بچکے یا کہ استیں مطلب ینگیں جنینے، اے ٹائم ءَ اسپیشلی شپ ءِ ٹائم ءَ اگا لوگ ءَ چہ در بئے، گڑا آئی ءِ سرا پری کہ استیں مطلب ہما لوگ جوڑ کناں و آئی ءَ زوراں براں۔ ہمیشی ءِ کانٹیکسٹ ءَ دگہ ایگزامپل بالکل سیم استیں کہ ما وہدے کہ مئے جنوز، مطلب، سوری، وہدے کہ مئے، مطلب، مردمے، جنینے، مطلب، آئی ءِ چکے کہ پیداک کن، ما آئی ءِ کہ گونڈوے پیدائش بی، ما 40 روچا تک کہ نندیں شپا، بلکہ دا مال سپت بی، مال دے گوشنت، تو من نزاناں، ہمے داریں، پرچا آئی ءِ کرا ما گوشاں مردم بی بی۔ اور آ 40 روچا اے ہما کہ کپتوک استیں، اے کپتوک ءَ را ما تانا ہم یلہ نہ دیاں۔ جاتو کہتے شے دلا کشی ما گوشاں جاتو کہتے دلا کشی تو با یا کہ استے جن کاں ہمے گونڈواں مٹ کناں۔ ہمے سیم کانٹیکسٹ ءَ آہانی کرا ہم ایگزامپل استیں۔ مئے کہ 40 روچے ما ہمے کانٹیکسٹ ءَ آ گوشاں 7 سال ءَ تکیں گونڈو ءِ سرا پریانی اور جنانی سایہ بوت کت کاں۔ اور آ کہ استی وتی گونڈو ءَ را ہم انچو تنا یلہ نہ دیاں۔ مطلب آئین کرا ہوں درستیں شرک و فال استاں۔ استاں وڑی نہ وڑیا۔ شری پٹ و پولکاری ءَ اگاں تو بچاری تو اود ریسرچ کتا، اود پٹ و پولکاری و بلوچ لبزانک پٹ و پولکاری یا کہ بلوچستان پٹ و پولکاری چی فرق؟ اصلا پٹ و پولکاری ما کہ وہدے کناں، ما منی خیال ءَ، منی جندے پرسپیکٹیو ہمیش ایں کہ ادا ہم ما پٹ و پولکاری کتا و ما سنگتانی گوما کہ استیں نشتگیں گپ جتا پٹ و پولکاری بابتا، اور اودا ہم ما دیستا۔ اودا ترا پوری انڈیپینڈنٹ کن کہ تو چی پٹ و پولکاری کنگ لوٹے۔ مطلب یک مستریں ایگزامپل من دیں، من اوشاں کہ ما غلط ایں، بلے مئے بنیاد اچیں ہمیں چیزیں۔ من وت ایز اے انگلش لیکچرار کہ کار کنگاں تربت یونیورسٹی ءَ، منی کرا باز ٹائم ءَ انچیں چیز بوتا کہ منی کرا اسٹوڈنٹ باز ٹائم ءَ لہتیں اسٹوڈنٹ کہاں کہ سر مارا ریسرچ ٹاپک بدے ما کار کناں۔ مطلب ریسرچ ٹاپک دیگا مراد اش کہ تئی انٹرسٹ آئی توکا است یا منی انٹرسٹ و تئی انٹرسٹ توکا زمین آسمان ءِ پرک ایں۔ اودا نا، اودا گوشی برو وتی انٹرسٹ ءَ وت شواز کن، بیا منا بدے۔ من تئی انٹرسٹ بہ بی۔ چا یک چیزے کہ تو انٹرسٹ ءِ گوما کہ چیزے کار کنگ لوٹے، آ کار منی یلا آئی ءِ گوما یک شوقے، یک جذبہ ئے، یک کہ استیں ہما ڈیڈیکیشن ئے ما گوشن آ مان بی۔ بلے دومی نیمگا اگا یکے من ترا گوشاں کہ تو برو اے کارا بکن، بلکن تئی دل نہ لوٹی اے کارا۔ گڑا آ کار آ رنگا منی یلا گندگ نہ بی۔ تو آہانی ریسرچ ءِ مستریں خوبی ہمیش ایں کہ آ ترا انڈیپینڈنٹ کن۔ او آ ترا بن نہ گوشی کہ تو اے کار کتا، اے کار ادا غلط ایں۔ آ گوشی مے بی غلط ایں۔ تب آئی ریسرچ ورک انچو اسٹرانگ ایں کہ آ ہر ٹائم آ لوٹی کہ اسٹوڈنٹ، مطلب، کتابی ہما نیمگ و ہما کہ ٹریڈیشنل ویز آں، آہاں چہ ہٹ کے یک یونیکنیس یا یونیک نوکیں چیزے بہ پٹی۔ دگہ وشیں چیزے تو منیر مومن ءِ شعرے رجانک کتگ، ترا یاد ایں، او تو ہمود ءِ میگزین یا چیز؟ جی ہو۔ چی ریسپانس رست گڑا ترا؟ اچھا، منی ہمیں کہ ایشی کانٹیکسٹ ءَ مرویں ڈیٹیل ءَ کمو۔ من ہمے کہ منی سپروائزر کیتھرین when, سکیں شریں جنینے آ، آئرش جنینے است۔ گڑا منی گوما ہمے ما گوتھک لٹریچر ءِ سرا کار کنگا اتاں، مرگ، زند، مطلب کہ استیں پرس پاتیا سسٹم۔ کہ مطلب، گڑا منا گوشتی کہ شمئے لٹریچر ءِ توکا، مطلب اکثر آئی گوما ڈیبیٹ ہمے ڈسکشن ہمے بوتا فیری ٹیلز آنی بابتا، مطلب جادو ءِ نیمگا، آنی کرا ہم جادو ءِ بلائیں رولے، اوکلٹ آئی ءَ را کہ ما گوشاں، اوکلٹ ءِ بلائیں رولے، مطلب ایشی توکا بازیں ڈسکشن سیولائزیشن آنی مئے بوتا، مئے بلوچ سیولائزیشن ءِ آہانی۔ گڑا منا یک روچے گوشی کہ شمئے کرا چوشیں شاعر است کہ مطلب آئی ءَ لہتیں لبز بہ بنت کہ مدام موجود بہ باں انگلش فارم ءَ۔ گڑا خیر منی کرا من تو یکے ریسرچ کنگا اتاں، من وت رجانک کت نہ کو۔ گڑا مئے سنگتے استیں اور مئے شریں جوانیں لٹریچر سنگتے مجیب آزاد ءَ رجانک کتگا، لہتیں لبز اتاں، لہتیں لین اتاں منیر مومن ءِ۔ گڑا ہمے زرتگ اتاں من اور منیر مومن ءِ کمو کہ ما بایوگرافی کم و باز کہ ما زانتگا کہ کئی چکیں، کجا پیداک بوتا۔ ہمے کسانیں یک پیجے ءِ توکا ہمودا یک بکے ءَ پبلش بوتگ، The Legacy of Laos۔ لیگیسیز آف لاس یک انچیں کائنڈ آف بکے کہ ہما کار کہ دنیا ءِ توکا گار اَں، گندگ نہ باں، دیما نیتکگاں لٹریچر، دنیا ءِ لٹریچر ءِ توکا۔ سو ہمے بابت ءَ کہ استیں ما ہمے داتگا اور ریسپانس الحمدللہ منی ہیال ءَ باز جوان ءَ۔ نہ سک شریں یا منیر مومن ءِ پہ ہمے شاعری اور ریپریزنٹ بی۔ شر، اے انگلش لٹریچر کہ وانگا آیاں، ٹیچر بہ باں، اسٹوڈنٹ بہ باں، اے وتی بلوچی لبزانک ءَ چو مدد کت کو کناں؟ اچھا، انگلش لٹریچر ءَ اگاں ما مثال ءَ بزوریں، ہرچ لٹریچر دومی ءَ گوں کنیکٹڈ است۔ انچو کہ ما ساری ءَ گوشتگ کہ لبزانک زند ءِ یک، مطلب، یک آدینکے، انچو کہ میتھیو آرنالڈ گوشی۔ سو لبزانک، اچھا، لبزانک کہ استیں یونیورسل چیزانی سرا گپ کن۔ چہ انسان، منی ہیال ءَ انسان ءِ جند کہ استیں، منی نہ بلکہ سجیں، مطلب سوشل، ہما سی سوشلائزیشن یا سوشل اسٹڈیز کہ استیں گوشی کہ انسان، human is a social animal نا۔ اور لہتیں یونیورسل فیلنگز آں کہ آ درسیں انسان ءَ را مان آں کہ آ فیلنگز آنی توکا چاہے لو بہ بی، یا فیلنگز آنی توکا کہ استیں نفرت بہ بی، یا فیلنگز توکا کہ استیں گژن بہ بی، سرد بہ بی، انچو کہ منا ترا نوں سرد کنگا ایں، دوئیناں نوں سرد کنگا ایں۔ یا انچیں فیلنگز آں کہ آ گم بہ بی، موت بہ بی، مرگ بہ بی، اے درسیں یونیورسل، مطلب ہر کسا را اپلائی باں۔ انوں یک مردمے من ادا نشتگوں، منا ہم گژنگی، یک مردمے کہ استیں امریکہ نشتہ۔ میڈیم آف فیلنگز آنی کہ مطلب ریلیکس کنگ ءِ میڈیمز دگہ نا، بلے فیلنگز یکیں نا۔ سو منی ہیال ءَ بلوچی لبزانک ہم ہمے چیزانی سرا گپ کن۔ یک شاعرے وتی کہ استیں دوستیں مردمے ءِ مرگ ءِ سرا کہ گپ کن، ما آئی ءَ را موت گوشیں۔ اور یک انگلینڈ، ہاں، انگلش لٹریچر ءِ توکا ہم آئی ءَ را ما کہ استیں ایلیجی گوشیں۔ مطلب، یک مردمے وتی فیلنگز آف لو آں بیان کن، ما آئی ءَ ادا غزل یا آزاد نظم ءِ نام ءَ دئیں۔ اور یک مردمے کہ استی وتی جندے فیلنگز ءَ بیان کن، ما اودا آئی ءَ را سبجیکٹو پوئٹری یا لیرکس پوئٹری ءِ نام ءَ دئیں۔ شر، ادا انگلش اسٹوڈنٹ یا کہ ٹیچر بہ بنت یا رجانک کاری کت کو کننت، بلوچی ءَ مطلب دیما بہ برن، ریکگنائز بہ بیت نا، ورلڈ لٹریچر ءِ توکا، ایشی ءِ سرا تئی ہیالا کار بوگاں یا کہ؟ اصلا شہزاد جان، اے قصہ اشیں کہ انگلش واقعی کت کن، انگلش اسٹوڈنٹ رجانک کاری کت کن، انگلش اسٹوڈنٹ کہ استیں بلوچی ءَ را انگلش ءَ رجانک کت کن، انگلش ءَ را کہ استیں بلوچی ءَ رجانک کت کن۔ بلے منی جند ءَ کہ آ اودا دیستگا، بچار ٹرانسلیشن یا رجانک کاری یک دگہ فیلڈے ٹوٹل ایں کہ آ منی خیال ءَ مئے پورے پاکستان ءِ توکا یک یونیورسٹی کنائینگ ءَ، نمل یونیورسٹی رجانک کاری ٹرانسلیشن ءِ کورسز کہ کنائینگ ءَ، آ اسلام آباد ءَ۔ یکے تو مئے مردمان بچار رجانک کاری انچیں چیزے کہ آئی ءِ توکا مختلف کرائٹیریاز است نا۔ مطلب یک کسانیں ایگزامپلے من دئیں کہ منی یک فرینڈے است کہ ہمودا رجانک ٹرانسلیشن وانگا، فرینچ فرینڈے آ منی۔ آ جسٹ یک دو گھنٹہ آئی ءِ گوں من ڈسکشن بوتگا رجانک کاری ءِ سرا۔ گڑا آئی ءَ منا گو کہ رجانک کاری ءِ دو وے اسٹائل ءِ، سے ویز آں بلکہ را درتن۔ یکے کہ است لبز ٹو لبز رجانک کاری ایں، یکے کہ است سینٹنس ٹو سینٹنس رجانک کاری ایں، یکے کہ است تو ٹوٹلی چیزاں وانے ایز اے ہول، آئی ءِ کانٹیکسٹ یا ہما تھیم کہ است آئی ءَ را دئے۔ نو منی خیال ءَ رجانک کاری واقعی بوت کن، بلے رجانک کاری یک الگیں فیلڈے، الگیں فیلڈے آئی واسطہ۔ شر، بلوچی ءِ توکا ما چاریں لبزانکی لیکہ، لٹریری تھیوریز است، ایشانی سرا دنیگا یک شریں حسابے ءَ کار نہ بوتہ۔ واجہ اے آر داد ءَ وتی کتاب لکھتہ، بلے آ کمو زیادہ کریٹیسزم ءِ نیمگا ایں۔ ایشی ءِ چچو ارزشت ایں لبزانک ءِ تہا؟ لٹریری تھیوریز ءَ کہ ما چاریں، چہ ماڈرن دور ءَ کہ ما زندگی 21st century ءِ توکا، چہ لٹریچر سکیں کوہنیں، ما گریک لٹریچر ءَ چہ زورنے، ایز اے ہول دنیا ءِ لٹریچر ءَ۔ سو مختلف لٹریچر ءَ مختلف ٹائم ءَ دگہ دگہ لٹریچر ءَ چہ بدل زرتا، بہر زرتا، مطلب وتارا بیان کتا، آہانا ہم شریں وڑیا دیما آرتا۔ بلوچی لٹریچر ءِ توکا ایک ہما کریٹیکل تھیوریز کہ استاں، چہ کریٹیکل تھیوریز یک بلاہیں امپورٹنسے داری، چاہے آ شیپ آف ارسٹوٹل بہ بی، ارسطو بہ بی، یا سگمنڈ فرائیڈ بہ بی، یا کہ استیں فرانز کافکا بہ بی، یا کہ استیں دگہ فیمنسٹ تھیوری بہ باں، یا اسٹرکچرلزم یا پوسٹ اسٹرکچرلزم، اے درست ارزشت داراں۔ سا مستریں چیز منی خیال ءَ، منی جند ءِ بیسک ہما آبزرویشن ایں، بلکہ بوت کن غلط بوت کن، بلے منی خیال ءَ ایشیں کہ ما ایز اے لٹریچر یا کہ ما کہ وہدے لٹریچر فالو کناں، مئے لٹریچر ہما ماڈرن لٹریچر کہ ٹی ایس ایلیٹ و ازرا پاؤنڈ تک کیت ہمدا اوشتی۔ مطلب ما البرٹو ایکو ءَ نہ واناں کہ آ 20th century, late 20th century ءِ مردمے، یا ما کہ استیں دگہ نوکیں دور ءِ جدیدیں رائٹرز استیں، کریٹیکل تھیوری کہ آہاں داتا، آہاں نہ واناں۔ مطلب ٹی ایس ایلیٹ ءَ تک اوشتات۔ ما، منی جند ءِ خیال اشی۔ اچھا، منی جند ہمے چیز دیستا کہ من اسٹوڈنٹاں وانینتا یا کہ استیں پروگرام اٹینڈ کتا، ما کہ استیں رومانیت، رومانٹسزم ءَ را سک باز ارزشت داراں، مئے کرا داری ارزشت۔ مطلب رومانیت یا رومانٹسزم ما ہر یکے گوشاں کہ بھی سبجیکٹیویٹی، اوکے، سبجیکٹیویٹی واقعی است۔ بلے اگاں ما انگلش لٹریچر ءَ بچاریں رومانٹسزم ءَ، آئی ءِ سالانی جند چچکاں؟ مطلب اگاں یکے انگلش لٹریچر ونتا، 1798 ءَ شروع بیتا، 1832 ءَ، یعنی کہ ریئرلی 34 سال ءِ توکا آ کہ استیں واقعی رو، بلے 34 سال ءَ بعد وہدے کہ آہانی وکٹورین ایرا ءَ کہ ما گوشاں، آ پدا رومانٹسزم یلہ دیاں۔ یعنی تب مٹ بی۔ تب مٹ بی۔ انچو کہ ایلیٹ گوشی کہ مطلب یونیفیکیشن آف سینسیبلٹیز۔ چا لٹریچر ما چو کہ سینسیبلٹی، سینسزانی سرا گپ کاں، یکے تو کہ استیں ایموشنزانی سرا گپ کاں ہم، یکے تئی ذہن ءِ سرا ہم گپ کاں۔ نو وہدے کہ ما گپ کنیں تنا ایموشنزانی بابتا، گڑا تئی دماغ ءِ چی؟ تب ایلیٹ ءِ اے تھیوری منا سک وش لگی کہ تب تئی دوئیں سینسز کار بکناں۔ ایز اے لٹریری فگر آ گوشگائیں یا ایز اے لٹریچر ءِ توکا تئی دوئیں سینسز موجود بباں۔ دل و دماغ دوئیں زورگی روگی۔ صحیح۔ دگہ مسئلہ ایشیں کہ بلوچی ءِ تہا خاص کر اگاں یکیا غلطی ءِ سرا دگہ لبزی، دگہ زبانی ءِ لبزی یوز کو، بزاں یک گروپی ہستیں، آئی ءَ کارچ کشتا۔ انگریزی زبان ءِ توکا دگہ لبز زورگ بنت یا کہ دگہ لٹریچر ءِ؟ اچھا، شہزاد جان، انگریزی زبان ءِ جندا اگاں ما بچاراں، انگریزی زبان وت بنیاد ءَ چکر کانٹیکسٹ ٹائم ءَ گراں، انگریزی زبان ءِ اگاں ما بیک گراؤنڈ ءَ چہرہ چاراں، گڑا 650 ساری انگلینڈ ءِ زبان کہ استیں یا تو رومن لینگویج بوتا، یا پدا اتکا لیٹن بوتا درمیان، یا پدا اتکا فرینچ لینگویج ءَ اودے اسپیک کنگ بوتا۔ تو اے انگلینڈ، انگلش ءِ جند ءِ زبان کہ استیں، آ کمبینیشن ڈفرنٹ لینگویجز آنی۔ یا کہ تو آئی ءَ را گریک لفظ ہم بازیں ما، جیسا کہ مستریں مثال منی لا مئے سجیں گونڈو ہم سرپد باں کہ بایولوجی ما گوشاں یک انگلش لفظ ہے، بلے ما اٹے ما گوشاں کہ بایولوجی گریک ورڈ اچ درت کا، یا کہ بایو اینڈ لوگو یا دگہ مختلفیں ورڈز ہستاں۔ انگریزی سک باز اڈاپٹ کن۔ انگریزی کہ استیں وتی مطلب لینگویج چے، دگرے لینگویج چے سک باز اڈاپٹ کن۔ ما کہ گوشیں کہ انگلش جند، اولڈ انگلش جند کہ کریئیٹ بوتا، آ یک کمبینیشن لیٹن، گریک، جرمن، فرینچ اور اٹیلین زبان چے۔ انگریزی زبان توکا بزاں درست ہستا۔ درست ہستا۔ وڑے نہ وڑے آ درسینانی چہر و شبین، درسینانی کہ استیں ہما لفظ زرتگاں، آ مولڈ کتگاں کمو، وت چینج کتگاں کمو، وتی تب حسابا، بلے ہستا۔ صحیح، نو اسٹوڈنٹ پرسپیکٹیو کائیں نا، باز اسٹوڈنٹ ہستا انگلش لٹریچر ہمی واسطہ کائیں کہ ما کائیں انگلش لٹریچر کنیں و سی ایس ایس کنیں۔ سی ایس ایس واسطہ انگلش لٹریچر رول ہستے؟ اچھا، ما وہدے کہ لٹریچر کائیں، انچو کہ ارسٹوٹل گوشی، literature can be a history, but history cannot be a literature. مطلب، ما انگلش لٹریچر بابت گپ کنیں، گڑا انگلش لٹریچر تو درستیں چیز کہاں۔ ما ہمیں واسطہ میں اسٹوڈنٹ کے وہدے کہ گوشاں کہ ما کہاں کہ سی ایس ایس واسطہ ما انگلش لٹریچر کہاں، ویل اینڈ گڈ، بیا ہاں۔ میں کرا بیا ہاں، بلے یک چیزے ذہنا بداراں کہ انگلش لٹریچر زبان نہیں۔ انگلش لٹریچر وانگا چے تو کہ استیں انگلش زبان ءَ کہ استیں، مطلب، تو کہ استیں پرفیکٹ بوت نہ کنے۔ چہ لینگویج اینڈ لٹریچر ءِ توکا دو ڈفرینسز استاں۔ لٹریچر ءِ توکا انچیں ہم چیز مانے کہ آ بلکیں باز برا گرامر ءَ نہ منی۔ جیسا کہ پوئٹری ءِ بیسٹ ایگزامپل ءَ بزوریں، شاعری ءِ، انچو کہ ما گوشاں کہ بلوچی شاعری ءِ توکا بحر، بحر، اے چیز استاں، انگلش ءِ توکا ہم اے چیز استاں۔ نو باز برا کہ استیں انگلش پوئٹ چونکا یک لبزے کہ آئی ءِ ما کہ ہما آئی کہ ما چوشنتے سینٹیکس کہ گوشن آئی را، آ سینٹیکس ءِ جندا پروشی۔ باز برا کہ استیں آئی را مثال بایولوجی یوز کنگا یا بایولوجی یوز نہ کن، آ یوز کن بایو۔ ترا سمجھگی ایز اے ریڈر۔ مطلب، منی گوشگ ءِ مراد اش انت کہ وہدے کہ اسٹوڈنٹ پہ لٹریچر ءِ واسطہ کہ آ لٹریچر ءِ واسطہ گیشتر سکھی۔ بلے وہدے کہ اسٹوڈنٹ کہ من انگلش لینگویج ءِ توکا پرفیکٹ بہ بیں لٹریچر ءَ، سو منی خیال ءَ کہ استیں اودا گرامر، مئے کرا گرامر کہ استیں جسٹ لٹریچر فیلڈ ءَ گرامر کمپوزیشن کمپوزیشن الگ الگ چیزے۔ آ حساب ءَ نہ ایں۔ اور یکیا ہسٹری آف لٹریچر ونت، لٹریچر کو آ بس یک ٹیچرے بوت کو کن، ما ہمی انچیں ذہن نہیں بنتا۔ اچھا، شہزاد جان، فیلڈ، اچھا، ہر یکے وتی فیلڈ ءَ وت ڈیفائن کن کہ، بلے لٹریچر ءِ وانگ ءَ منی خیال ءَ انگلش لٹریچر تنا کہ استیں وانگ تو نہ کہ استیں تنا ٹیچرے وے، نہ تنا لیکچرارے وے۔ آئی ءِ توکا ڈفرنٹیں چیز استاں۔ فار ایگزامپل، تو پولکارے ہم بوت کنے۔ تو کہ استیں ناول نگارے ہم بوت کنے، تو کہ استیں کالم نگارے ہم بوت کنے، تو کہ استیں کریٹک ہم، شریں کریٹک ہم بوت کنے، یا کہ استیں تو فری لانسر فیلڈ ءِ نیمگا ہم شت کنے۔ مطلب، آئی ءِ توکا مختلف چیز استاں۔ یا کہ استیں تو سبجیکٹ اسپیشلسٹ ءِ نیمگا ہم باز برا شت کنے۔ مطلب، انگلش لٹریچر تنا لیکچررشپ یا کہ استیں ٹیچنگ فیلڈ ءِ نام نہ ایں، ہرچ لٹریچر بہ بی۔ آئی ءِ توکا بچا لٹریچر دریا ءِ، لٹریچر دنیا ءِ۔ وہدے کہ تو لٹریچر ءِ توکا پترے، تو ہمیچو کہ گیشتر روان بے، تو چارے کہ تو ہمیچو گیشتر ہما تئی واسطہ اوژناک کنگ گرانتر بوانے، و تو ہمیچو گیشتر محنت کنے، تئی واسطہ اوژناک گرگ آسانتر بی۔ ما سر گپ باز آں، و تئی گپ اوں وش آں، اگاں ما روان بکنیں، بس روان کنیں، لٹریچر ءِ توکا اوشت نیست۔ پمشکا مئے کیمرہ مین ہم دم برتا۔ او ویڈیو ہم دراج بوگا ایں۔ شمئے منتوار ایں او مظہر ءِ گوما ما سک وشیں گپ کو لبزانک ءِ بابتا، پٹ و پولکاری ءِ بابتا۔ او ما شمئے منتوار ایں او شمارا گندیں گوں نوکیں مردمے۔ ہر جاگہ ءَ سلامت بات۔